بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد. درسنا اليوم أسئلة وأجوبة حول الكريكيت، وهذا آخر الدرس، يعني آخر الحوار من الحوارات الألعاب الرياضية. أسئلة وأجوبة حول الكريكيت، کرکٹ کے حوالے سے سوال اور جواب. أي اللعبتين أكثر متعة، كرة القدم أم الكريكيت؟ یعنی أي اللعبتين أكثر متعة، دونوں کھیلوں میں سب سے بہترین مزیدار کھیل کون سا ہے؟ أي اللعبتين أكثر متعة، عندي كرة القدم أكثر متعة، میرے نزدیک تو فٹ بال زیادہ مزیدار ہیں. ما هي أكثر الألعاب إثارة عندك؟ ما هي أكثر الألعاب إثارة عندك، یعنی سب سے سارے کھیلوں میں سب سے زیادہ جو ہے وہ پسندیدہ کون سا ہے تمہارا؟ اکثر الالعاب اثارة عندي هي الملاکمہ، وہ ہے فائٹنگ، کراٹے. ما اسرع رمیۃ هذا اللاعب، اس کھلاڑی کی بولنگ کتنی تیز ہے؟ نعم هذا اللاعب محترف متمرس، یعنی هذا اللاعب محترف متمرس معنی ماہر. کم نقطة حصل بهذه الضربة، اس شاٹ سے کتنے سکور لیے؟ کم نقطة حصل بهذه الضربة، ليس بأقل من 6 نقاط، 6 رنگ سے کم نہیں. هل تعرف هداف هذه المباراة، کیا تم جانتے ہو اس میچ کا جو ہے وہ ہداف یعنی بولر یا جو ہے مین آف دی میچ کون ہے؟ ان لم يكن فلان فمن يكون اذن. كيف كان صده للكرات، اس یعنی مراد ہے بیٹسمین، وہ یعنی بولوں کو کیسے روکتا ہے؟ ماشاء اللہ. كأن في يده مطرقة من الحديد، وہ ہے کہ اس کے ہاتھ میں لوہے کا ہتھوڑا ہے. وليس مضرب، بیٹ نہیں ہے. هل يجيد هذا لقف الكرات، کیا یہ بولنگ یعنی فیلڈنگ اچھی طرح کر سکتا ہے؟ نعم يلقف الكرة أينما كانت، جہاں بھی وہ بول کو پکڑ لیتا ہے. كأنه صقر، گویا کہ چیتا ہے. یعنی هل يجيد هذا لقف الكرات، لقف الكرات يستعمل في الكريكيت كما نقول في الأردية فيلدينگ. هل يجيد يعني هل يحسن هذا لقف الكرات؟ نعم يلقف الكرة أينما كانت. هذا يعني هذا الرجل، هذا يعني اللاعب يلقف، يأخذ، يتناول الكرة أينما كانت الكرة، كأنه صقر، يعني هذا يعني صقر چٹان ہے. وأيضا كيف كانت رميته، يعني اس کی بولنگ کیسی ہے؟ رما يرمي، هذا لأن اللاعب يرمي الكرة إلى الصاد ويريد أن تسقط الهدف، أن يصيب الهدف، فلهذا وهو يرمي الكرة سريعة جدا كالبرق الخاطف. يعني رميته سريعة جدا كالبرق الخاطف. كالقذيفة، يعني كالقذيفة معنى يعني گولے کی طرح، توپ کی طرح. قذیفہ یعنی كل ما يرمى به أو ما يطلقه المدفع وترميه الطائرة من مواد متفجرة أو مهدمة أو محرقة، هذا يقال قذيفة. أرأيت كيف رماها، هل تعرف كيف رماها؟ نعم كانت رميته میتة من رجل متماوت، یعنی مری ہوئی بولنگ تھی، مرے ہوئے آدمی کی ڈھیلے آدمی کی ڈھیلی بولنگ. كانت رميته ميتة من رجل متماوت. متماوت الرجل الذي يعد نفسه ميتا،
ولیکن هو لیس لا یکون میت، یعنی ولیکن حرکاتہ واعمالہ یعنی کالمیت۔ ما رأیک فی حارس المرمى، گول کیپر کے حوالے سے کیا خیال ہے؟ جامد فی مکانہ لا یمسک ولو کرۃ حتی الآن، هذا جامد یعنی منجمد فی مکانہ لا یمسک کرہ حتی الآن۔ کم من مرۃ اخرج الکرۃ هذا اللاعب، کتنی مرتبہ گیند کو نکالا اس کھلاڑی نے۔ عذبنا هذا اللاعب كأنه مبتدئ في اللعب، لگتا ہے کہ کھیل میں نیا ہے۔ من ربح القرعہ، ٹاس کس نے جیتا؟ الذي ربح القرعة هو فریق نادی کراچی کی جو اکیڈمی کی ٹیم ہے۔ هل كان الحكم منصفا عادلا في تحکیمه، کیا امپائر اپنے فیصلے میں عادل تھا؟ لا بل كان متحيزا، متحيز بمعنى مائل، بل كان مائلا إلى فريق فلان۔ نعم كان منصفا ويقظا، بیدار بھی تھا۔ هل يمكنك أن تصيب الهدف، کیا آپ آؤٹ کر سکتے ہیں؟ أن تسقط الهدف، نعم إن راوغت الصواب، اگر میں نے کھلاڑی کو یعنی بیٹسمین کو دھوکہ دیا تو۔ ان راوغت الصواب